السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اکمل بھرا۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے؟ یار، اڄ ذرا نا ٹائم مل پئے ذرا، ایویں ادھا گھنٹہ، گھنٹہ عصر کنے پہلے میں اپݨی دکان بند کر ݙتی ہے۔ ٹھیک ہے، دکان دا تے تہاکوں پتہ ہے، اڄ کل جیڑھا نا اساں لئی پیوں کانچی فلودہ۔ تے مارکا دل آہدے ولاگ بݨاؤں تے تہاݙو جیڑھا نا پہنچاؤں۔ تے مشکل اے تھی ویندی ہے، ٹائم جیڑھے ویلے نہیں ملدا۔ اڄ کل میں کوشش کرینداں بھلی کوئی نہ کوئی چھوٹی وݙی 2-4 منٹ دی کوئی ویڈیو بھلی بݨاواں تہاݙے واسطے۔ لیکن مسائل اتنا ہن کہ بندہ اگر مزدوری تے نہ ونڄے ہک ݙینہہ تے 5 ݙینہہ، 6 ݙینہہ پچھوں تھی ویندے۔ تے مسائل ڈھیر ہن۔ خیر، اے ہر کہیں نال ہوندن یار۔ تے اے روزی وی کرݨی ہے، اے کم وی کرݨے۔ کوشش ہوندی ہے چینل بݨائے سے یار، کوئی نہ کوئی بھلی تھوڑا جہیں ویڈیو، کوئی فنی، کوئی کشا تہاݙے تک پہنچاؤں پئے۔ تے باقی مارکا ݙسیسو حال، تساں ٹھیک ہو؟ تاں میں جیڑھی جاہ تے رہندا نا، اتھاں بڑیاں مشکلات، پریشانیاں ٻہوں زیادہ ہن۔ تہاکوں میں ݙساں، اتھاں ہک تے بجلی دا کوئی پتہ کائنی وے۔ ہݨ 2-4 ݙینہہ کالی آندھی تساں ڄاݨدے ہوسو، آئی ہے، کل آئی ہے، پرسوں آئی ہے۔ ساݙے نال صورتحال اے بݨی ہے، یقین کرو، ذرا ہک اندھاری دا ایویں تھوڑا جہیں جھٹکا آوے سہی، تے ساکوں آہدن سئیں ݙو کھمبے ڈھہہ ڳئن، ترائے ڈھہہ ڳئن۔ تے انہیں کوں بݨیندے بݨیندے اے وقت گزر ڳئے، اڄ بجلی آئی ہے۔ تقریباً تقریباً 24 گھنٹے دے بعد بعد بجلی آئی ہے۔ تے باقی مارکا ٹھیک ہی وے، فٹ ہی وے۔ اے ہݨ میں جتھاں آیا ودا نا، اے ہے سیم نالا۔ اتھاں میں آکھیا اڄ یار، جیویں جلدی ذرا چھٹی کر آیاں تے تھوڑا جہیں کلہا ٻہہ کے نا، ذرا آزاد خیال تھی کے تھوڑا دماغ کوں ٻیلی فریش کراں۔ تے اتھائیں ٻہہ کے تہاݙے نال ٻیلی ٻٹ ڳالھ تے تھوڑی جہی ولاگ ٻیلی بݨاؤں چا۔ تے مارکا حال ہی جیڑھا نا ہݨ تساں ݙیہدے پئے ہوسو، میݙے چودھار رقبے زمیناں خالی پئن تھیاں، کوئی فصل کائنی، کشا کائنی۔ اے ہݨ زمین صحیح کردی پئی ہے، اے ہݨ فصل رہیسن سریاں دی۔ تے پاݨی وی الحمدللہ ہݨ ہے پیا، بیجے شیجے مخلوق راہی پئی ہے۔ تے اتھاں دیہات ہے، دیہات وچ زندگی بہترین گزردی ہے اگر تہاݙے کنے یعنی کہ کوئی کم کاروبار چھوٹا موٹا ہووے پیا، نہ تے اتھاں بندہ خدا یقین کرو ایویں سمجھ پنݨ دے برابر ہی وے۔ سارے کوں سلام تھی ڳیا، اللہ حافظ۔